ڀڳت گيان ويراڳ ڪو، شانت مان ڦل جان. شانت بنا جيتڪ ڪرم سڪلي، نس نس ڦل جان. چاهي ڀڳتي ڪرين، گيان هجئي ۽ ويراڳ هجئي، پر جي شانت نه آهي ته سڀ اجايو آهي. شانت کان سواء سڀ ڪرم اجايا آهن. ڀئه بنا ڀاء نهين، ڀاء بنا ڀڳت نهين، ڀڳت بنا گيان نهين، گيان بنا مڪت نهين، مڪت بنا پرم سک نهين. پهرين هن پنڌ ۾ ڀئو يعني ادب ضرور هجڻ گهرجي. ڀئو کان سواء ڀڳت ڪونه ٿيندي. جي ڀڳت نه هوندين ته گيان ڪونه ٿيندو ۽ گيان کان سواء سک ڪونه آهي. تنهن کي پهرين هميشه ايشور جو ڀئو رکجي. پوء ان ۾ ڀاء معنيٰ شرڌا رکجي. تنهن کان پوء پريم جاڳندو ۽ پريم واري گيان سان مڪتي حاصل ٿيندي. کوکو گيان ڪجهه ڪونه ڪندو. ڀؤ ڀاء ڪا ڪر سينگار. سنگت ۾ به هڪ ٻئي سان ادب سان هلجي. وڏن جو ادب، هڪ جيڏن سان پيار، اهي به روحاني سفر ۾ هلڻ جون رمزون آهن. پريم سان ٻوليو جئي سماڌا.